اڙي مان تان ٿو صدقو وڃان، ايڏا مهانگا ٿي ويا هو، هاڻي مسين مسين لڀو ٿا پيا. ائين جيئن ڪو وڇڙيل دلبر هوندو آهي نه، ائين ٿي ويا هو. مان صدقو وڃان تان ٿو، مون کان جدا نه ٿجو. اڙي يار سائين. اڙي نڀاڳو پاڪيٽ ڦري هو، جيڪو هٿ ۾ اهو به ڀڄي پيو. الله ظلم ٿيو. چاچا چاچا ڳالهه ته ٻڌ پري ٿو ڪرين ها ٻڌاء ڇا آهي بابا ڇا مسئلو ڪلاڪ بک تي آهيان يار پئسا ٿي ته پئسا ڏي نه ته ڀلا ماني کارائي. ماني کائيندين؟ ها. هتي پلٿ هڻي ويهه. ٺهي ٺڪي ويهه. واهه واهه لڳي ٿو اڄ دعوت ٿي وئي ڏاڍي. ڀؤ ٿو ڪرائي ٿورو سري ويهه سري ويهه. هڻي نه ٽٽ نڀاڳا. بسم الله. واهه واهه. کائي ڍؤ ڪر. شابس بابي. کاء بابا کاء کاء کاء. او چاچا چاچا ها ماني ته ڏني اٿئي ها هاڻي ڀلا هڪڙو ڪم ڪر ها هاضمي جون ٽڪيون به ته ڏي نه ها ها هي ڪير کائيندو کڻ پنهنجي نه کپي هل وڃان ٿو. سيٺ هڪڙي ڳالهه آئي آهي ذهن ۾. ها. الله سائين ڏسو توهان کي ڪيڏو نوازيو آهي، ڪروڙ پتي آهيو، وڏا پئسا اٿو. پر جيڪڏهن توهان پڙهيل لکيل هجو ها ته اڄ ان کان به وڌيڪ ڪروڙ پتي هجو ها، ان کان وڌيڪ پئسا هجن ها. کلو ٿا؟ ڇو؟ ٻڌ يار چڪر ائين آ تون ڪلارڪ آ نه؟ ها. گهڻو پڙهيل آ؟ مان هن وقت بي ايس سي ڪئي آ. بي ايس سي ڪئي آ. مان 10 درجا پڙهيل آ. ها. آهين ته منهنجو ڪلارڪ نه.